وين directeur sportif؟ وين directeur sportif؟ Merci, merci, merci. Merci beaucoup. ان شاء الله، ان شاء الله، وحتى ان شاء الله. Merci beaucoup. على خير. الله يبارك فيك. Plaisir. À bientôt ان شاء الله. موفقين ان شاء الله. السلام عليكم، مرحبا بكم انتم ثاني عندنا. Bon, ça va، الحمد لله يا ربي. كانت شوية la fatigue mais الحمد لله يا ربي، الحمد لله اللي طحنا في الجزائر هنا، ما كناش في l'Afrique ولا باش شوية شغل رانا في تونس، الحمد لله يا ربي. C'est un match كيما les autres matchs. J'aimerais bien كون جينا باش نديرو bon résultat. J'aimerais bien ان شاء الله بربي باش نديرو résultat باهيه ونرجعوا ان شاء الله لتونس ب résultat نكون مرتاحين ان شاء الله بربي. Bien sûr جينا باش نديرو résultat positif، الحمد لله، parce qu'on a enchaîné في des bons résultats في ال championnat، on est toujours en tête de tableau، الحمد لله يا ربي. جينا باش نزيدو نكملوا كيما نقول لك les bons résultats اللي رانا عليهم، الحمد لله يا ربي، نجيو نديرو un bon résultat ونمشيو ان شاء الله. ان شاء الله بربي. Mais ما يخفالكش باللي حتى شلف malgré mal classé mais عندهم l'expérience في la Coupe de CAF. ان شاء الله بربي، يعني احنا كما نقول لك ما نخموش الوضعية تاعهم، احنا جينا باش نديروا résultat باهيه لهنا، وان شاء الله بربي ربي يوفقنا باش نكملوا على résultat ان شاء الله بربي. Parce que ça fait رانا موالفين، رانا نلعبوا مع لازم تتكلم معاهم هكا، ان شاء الله بربي ما ننسوش اللغة تاعنا ان شاء الله بربي. نتمنى لك التوفيق خويا. عايشك، ميرسي، عايشك. معروفة معناتها جمعية الشلف معروفة بحسن الضيافة نتاعهم، والجزائر كله، والجزائر معناتها ارض مضيافه، معناتها مش غريب عليهم، واحنا جيران وما هي الا من بعد فما 90 دقيقة نلعبوها، وان شاء الله الماتش يتعدى باهي. وهذه هي معناتها c'est le relationnel qui prime، من بعد هي العلاقات اللي تقعد، و ça fait plaisir كي تمشي لبلاصه يفرحوا بيك، الحمد لله. يعطيهم الصحة، merci beaucoup. جمعية الشلف معناتها كما قلت قبيلة زاد هما معناتها مش غريب عليهم حسن الاستقبال وحسن الضيافة. احنا جيران، والجزيرة والتوانسة معناتها تنجم تقول بلاد واحدة، وزاد ان شاء الله زاد كي يجيو بحذانا زاد نفرحوا بهم. مرحبا بك ومرحبا بالجزيرة الكل. راهي رحلة عادية كانت، عملنا حصة تمارين كانت صباحية، بعد خذينا ال vol direct للجزائر. Vol كاش طويل، تعرف تونس والجزائر قراب، وكهو الحمد لله لاباس وصلنا بسلامة. أي مقابلة صعيبة، نعرفوا أرضية الميدان صعيبة، وشلف اللي يمر بظروف صعبة حسب ما سمعنا. ما عاينا مليح، شفنا les points forts، les points faibles. يظهر لي ما عندناش خيار، جينا هنا باش يلزمنا نروحوا بنتيجة إيجابية، لكن نعرفوا مقابله ماهيش باش تكون سهله، surtout على ارضية العشب الاصطناعي اللي ماناش مستانسين به برشا. والله كله على الورق هذا، تعرف حقيقة الميدان حقيقة اخرى. ديما مقابلات في الجزائر، معناها انا شخصيا لعبت برشا مقابلات في الجزائر، ديما يكونوا صعاب، حتى نربحوا ولا نعملوا مقابله نروحوا بنتيجة ايجابية، لكن تكون بشق الانفس كما يقولوها. الضغط الجماهيري. الضغط الجماهيري كما قلت لك، و l'ambiance لهنا في الاستاد ديما تكون spéciale، وان شاء الله تعدى مقابله حلوة ان شاء الله. انا قلت لك تكون صعيبه، نتيجة 2-1 نادي الافريقي. الله يخليك. Voyage bien, ça s'est bien passé. C'est bon, Tunis, Alger, c'est pas bien loin, hein, donc une heure d'avion. Et ça s'est bien passé. Un match de Coupe d'Afrique, voilà, donc on sait que c'est un adversaire de qualité, on s'attend à un match difficile, un match compliqué, mais en ce moment on est plutôt bien, donc on a un bon moral et on essaiera de faire le meilleur résultat possible avant le match retour. On a vu les deux matchs qu'ils ont joués contre l'équipe guinéenne. Donc voilà, on a des infos par rapport à ça. J'ai vu ça, oui, qu'ils avaient un petit peu de difficulté dans le championnat algérien. Oui, bon, voilà, mais là c'est une autre compétition, donc je pense qu'il faut dissocier les choses et ils auront peut-être plus de réussite en Coupe d'Afrique. J'espère que non, mais bon, on verra. Il faut toujours l'être, hein, même si il faut être prudent, parce qu'encore une fois, on sait que c'est une bonne équipe malgré tout. Mais voilà, il faut être ambitieux, il faut être optimiste quand on est dans le foot pour aborder les matchs de la meilleure des façons possibles. Opportunities given despite the